الحمد لوليه والصلاة على نبيه محمد وآله وأصحابه. أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. قال النبي صلى الله تعالى عليه وبارك وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة، أو كما قال النبي صلى الله تعالى عليه وبارك وسلم. وقال النبي صلى الله تعالى عليه وبارك وسلم: سيدة النساء أهل الجنة فاطمة، أو كما قال النبي صلى الله تعالى عليه وبارك وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी दोस्त दिल जे मोहब्बत सां मदीने जे साईं नबियनि जे सरदार नबी, नबियनि जे पगदार नबी, इमामुल अंबिया, सैयदुल अंबिया, शाफिउल अंबिया, महताबुल अंबिया, महबूब किबरिया, सबचो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मोहब्बत सां दिल जे आवाज़ सां दिल जे अंदर सां रब करीम जे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मथां मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। ऐं जेके दोस्त दुरूद शरीफ पढ़ंदा वञनि, सुरदा बि थोरा था वञनि। तो आवाज़ को ॾिस। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. अली बाबा नबी नाना शराफत हो तो ऐसी हो, अली बाबा नबी नाना शराफत हो तो ऐसी हो, चले खंजर करे सजदा, चले खंजर करे सजदा, इबादत हो तो ऐसी हो। कबल सदर इकराम उलमा इकराम ऐं मुंहिंजा वाजिबुल मुहतरम दोस्तो ऐं बुज़ुर्गो भाइरो, शान अहल बैत व कुरान कॉन्फ्रेंस में बिरादरम व मुकर्रम हर दिल अज़ीज़ भाई बशीर अहमद लांगा साहब जे। محبت سان. توهان جي سامهون اسان کي ٻه ٽي ڳالهيون پيش ڪرڻ جي سعادت ملي آهي. رب العالمين کان دعا آهي ته رب العالمين سڀن کي پنهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم جي پاڪ زندگي جي مٿان هلڻ جي توفيق عطا فرمائي. مان ٻه ٽي ڳالهيون شان اهل بيت جي حوالي سان عرض ڪندس. اگر جيڪڏهن توهان دوستن جو پڪو ۽ پورو توجه هوندو ته انشاء الله ڳالهه سمجهه ۾ ايندي. مان اها ڳالهه ڪندي شروع ڪيان. اهل بيت جي گهراڻي مان اسان کي وڏيون ڳالهيون وڏيون شيون مليون. پردو اسان کي اهل بيت سيکاريو. اتون تي آواز هيڏون سامهون ڪيڏي خلقت ويٺي آ آواز ۾ ناهي مزو ذرا محبت سان چئو سبحان الله. هر ماڻهو جي پنهنجي تقيه مان ان ڳالهه کي اڳتي وڌائيندي مان ڳالهه ڪيان. هر ماڻهو جي تڪيه ڪلام هوندي آ يعني ڪي بار بار ڳالهه اها ورجائڻ جي. الله اڪبر ڪبيرا سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جي تڪيه ڪلام هو بار بار چوندا ها لا اله الا الله. الله اڪبر ڪبيرا حضرت صديق اڪبر وٽ صحابي سڳورو آيو حضرت صديق اڪبر کي چوڻ لڳو او سهڻا صديق اڪبر ختم نبوت جا منڪر ختم نبوت جي مٿان ختم نبوت جي مٿان ڏاڪو هڻن ٿا الله اڪبر صديق اڪبر چوڻ لڳو لا اله الا الله. ڇا تڪيه ڪلام هو؟ ذرا محبت سان. لا اله الا الله حضرت سائين توهان سائين صديق اڪبر رضي الله تعالٰي عنه کي صحابي سڳورو چوڻ لڳو سائين گرمي اچي وئي آ حضرت صديق اڪبر چوڻ لڳو لا اله الا الله سائين سردي ٿي رهي آ حضرت صديق اڪبر چوڻ لڳو لا اله الا الله توجه ڪرنا حضرت عمر فاروق جي تڪيه ڪلام هو بار بار الله اڪبر ورجائيندا ها. ڇا سائين اهو سبق توهان کي پڪو ڪرايان. الله اڪبر ورجائيندا ها. حضرت عمر سائين وٽ صحابي سڳورو آيو حضرت عمر سائين کي چوڻ لڳو سائين عمر قيصر ڪسريٰ وارا مسلمانن کي مٽائڻ جي ڪوشش ڪرن ٿا. حضرت عمر فاروق چوڻ لڳو، الله اڪبر! حضرت عمر فاروق کي به صحابي چوڻ لڳو، او سهڻا عمر! اسلام جا ڪفار اسلام جي مٽائڻ جي لاء هر وقت ڪوشش ڪري رهيا آهن. حضرت عمر فاروق چوڻ لڳو، الله اڪبر! ذرا محبت سان چئي ڏيکار، الله اڪبر! وري حضرت عثمان غني جي تڪيه ڪلام هو جڏهن به ڳالهائيندا ها چوندا ها الحمدلله. حضرت عثمان سائين جي جني ساجت جو وقت هو حضرت عثمان سائين وٽ شخص آيو سائين توهان جي لاء توهان جي قتل جي لاء سازشون ڪري رهيا آهن سائين توهان جي قتل جي لاء هو اچي رهيا آهن سائين توهان جي لاء پروپيگنڊا ٿي رهيو آهي حضرت عثمان غني چوڻ لڳو الحمدلله. وري حضرت علي سائين جو تڪيه ڪلام توهان کي گرمائڻ جي لاء مان اهو ڳالهه وضاحت ڪيس. حضرت علي سائين جي تڪيه ڪلام هو سبحان الله. ڳالهه سمجهو ٿا. حضرت علي سائين جو تڪيه ڪلام هو جڏهن به ڳالهائيندا ها حضرت علي سائين جي زبان کان سبحان الله جا الفاظ نڪرندا ها الله اڪبر ڪبيرا علي سائين جڏهن منهنجي مديني واري سائين جي زيارت ڪئي علي جي زبان تي سبحان الله جا الفاظ آيا علي سائين جي شادي ٿي علي سائين جي زبان تي سبحان الله جا الفاظ آيا الله اڪبر ڪبيرا علي سائين جي گهر ۾ حضرت حسين پيدا ٿيو حضرت علي سائين جي زبان تي سبحان الله جا الفاظ آيا حضرت حسن سائين پيدا ٿيو حضرت علي سائين جي زبان تي سبحان الله جا الفاظ هاڻي ته چئو سبحان الله. توجه ڪر اسان کي اهل بيت جي گهراڻي مان پردو مليو. اهل بيت جي گهراڻي مان اسان کي پياري نماز ملي، اهل بيت جي گهراڻي مان روزو سهڻي انداز ۾ مليو، اهل بيت جي گهراڻي مان اسان کي شرافت ملي، اسان کي عزت ملي، اسان کي عظمت جو پيغام مليو، اهل بيت جي گهراڻي مان مليو. الله اڪبر اهل بيت جي گهراڻي قرباني نبي عليه الصلوة والسلام جڏهن حضرت علي سائين جي شادي اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها سان ٿئي ٿي دنيا وارو اهو وقت هو آسمان به ان انداز کي ان واقعي کي تڪي رهيو هو چنڊ به تڪي رهيو هو فرشتا به آسمانن تي ان معاملي کي ڏسي رهيا ها توجه ڪر. حضرت علي سائين 18 سال جو نوجوان ٿي ويو. حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه ڪراڙو شخص ويٺو آ. حضرت عمر سائين به ڪراڙو شخص پوڙهو شخص ويٺو آ. حضرت علي سائين سامهون گهمي رهيو آهي. حضرت عمر سائين حضرت صديق اڪبر کي چوڻ لڳو، او صديق! حضرت علي سائين جي لاء ڪجهه ڪجي، هن کي حضرت مديني واري سائين جي گهراڻي جو گهوٽ بڻائجي. سبحان الله ۾ سستي آ. توجه ڪرنا دنيا وارو حضرت ابوبڪر صديق آ حضرت عمر سائين حضرت علي سائين کي سڏن ٿا الله اڪبر ڪبيرا دنيا وارو حضرت علي سائين حضرت صديق اڪبر جي مجلس ۾ پهتو ويهي ڪري چوڻ لڳو چاچا ڇا ڳالهه آهي او سهڻا عمر ڇا ڳالهه آهي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه حضرت عمر سائين مديني واري سائين جي حضرت داماد کي حضرت علي کي مشورو ڏي رهيا آهن. علي توکي مشورو ٿا ڏيون اسان تنهنجي بابي جا عمر جا آهيون اسان جو مشورو آ فاطمه به بالغ ٿي وئي آ. توجه ڪيو هيڏي توجه ڪيو فاطمه به بالغ ٿي وئي آ. علي وڃي ڪري مديني واري سائين کان فاطمه جو سڱ گهريس هٿ گهريس ٻانهن گهريس الله اڪبر ڪبيرا حضرت علي سائين چوڻ لڳو او سهڻا صديق اڪبر مان ڪيئن وڃي ڪري مديني واري سائين کي ائين چوان او سهڻا عمر مان ڪيئن وڃي ڪري مديني واري سائين کي ائين چوان. حضرت صديق اڪبر هاڻي حضرت مديني واري سائين کان فاطمه جي ٻانهن گهرڻ جو طريقو حضرت صديق اڪبر سهڻي علي کي ٿو سيکاري. ابوبڪر سيکاري ٿو علي سائين کي، علي تون ائين نه چئو، مان جيڪي الفاظ چوائين ٿو ائين وڃي ڪري الفاظن کي اتي وڃي ڪري ورجاء. حضرت صديق اڪبر چوڻ لڳو، علي! او سهڻا علي! او منهنجا علي! او پيارا علي! منهنجا ڀاء علي! توجه ڪر نه دنيا وارو! حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه حضرت علي سائين کي الفاظات ٻڌائي رهيا آهن. حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه چوڻ لڳو، علي! وڃي ڪري اتي منهنجي مديني واري سائين جي سامهون اهي الفاظ چئو، او منهنجا محبوب نبي علي تنهنجي گهر ۾ رهڻ ٿو چاهي. علي تنهنجي گهر ۾ رهڻ ٿو چاهي. علي تنهنجي گهر ۾ جڳهه ٿو چاهي. علي توهان جي گهر ۾ ٿو ٿورو جڳهه ٿو چاهي. اهي الفاظ ورجاء منهنجو محبوب سمجهي ويندو. حضرت علي سائين جڏهن مديني واري سائين جي ڪچهري ۾ پهتو. مديني واري سائين ٽيڪني ويٺا ها. علي آيو. هٿ ٻڌل هن. نبي عليه الصلوة والسلام جو سوٽ حضرت علي جون اکيون هيٺ هن. آهستي انداز ۾ چوي ٿو، سائين مان توهان جي گهر ۾ رهڻ ٿو چاهيان. مديني واري سائين فرمايو، علي ڇا ٿو چوين؟ آواز سان چئو. ته ڏاڏيان چئو. حضرت علي سائين چوڻ لڳو، او منهنجا محبوب نبي! عرض ڪرڻ لڳو، منهنجا محبوب نبي! منهنجا سهڻا نبي! منهنجا پيارا نبي! علي توهان جي گهر ۾ رهڻ ٿو چاهي. الله اڪبر ڪبيرا! حضرت علي سائين چئي ڪري ائين چپ ٿي ويو. سيد ڪائنات صلي الله عليه وسلم پنهنجي جڳهه کان اٿي ڪري، مسڪرائي ڪري، هٿ رحمت وارا ڦهلائي ڪري، سينو رحمت وارو علي سائين جي سيني مان ملائي ڪري، مديني واري سائين ڀاڪر پائي ڪري علي کي چمي پاتو. علي! هن ۾ دير ڇا جي لاء؟ الله اڪبر توجه ڪر. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنه چلهه تي ماني پئي پچائي. اها خاتون جنت، اها خاتون جنت جنهن جي باري ۾ مديني واري سائين فرمايو، قال النبي صلي الله تعالي عليه وبارك وسلم الفاطمة بضعة مني مديني واري سائين فرمايو، فاطمه منهنجي جگر جو ٽڪرو آ، اگر دنيا وارو توهان چاهيو ٿا مان محمد توهان کان راضي ٿي وڃان، مان محمد توهان کي پسند ڪيان. منهنجي فاطمه سان محبت ڪيو. اما فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها چلهه تي ماني پئي پچائي. سيد ڪائنات صلي الله عليه وسلم پهچي ويا. فاطمه تياري ڪر. تنهنجي علي جي شادي تيار ٿي آ. اما فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها چوڻ لڳي، سائين ڪجهه ٿورو ماني پچائي وٺان. الله اڪبر ڪبيرا مديني واري سائين فرمايو، فاطمه نه نه، فاطمه نه نه، جهٽ گهڙي دير به نه ٿئي. الله اڪبر ڪبيرا مان محمد رسول الله اگر جهٽ گهڙي به دير ڪيس، الله اڪبر منهنجي امت سالان سال دير ڪندي. فاطمه نه نه اٿ. جلدي مديني واري سائين اسان کي پيغام ٿو ڏي. سيد ڪائنات صلي الله عليه وسلم اسان کي پيغام ٿو ڏي. جلدي پنهنجي سڱن کي مضبوط ڪيو. اڄ حياء جو جنازو ٿي ويو آهي. بي حيائي عام ٿي وئي آهي. هيڏي توجه ڪر، قرآن ۾ رب ڪائنات پردي کي زينت ٻڌايو، قرآن ۾ رب ڪائنات چهري کي ڇپائڻ کي زينت ٻڌايو، قرآن ۾ رب ڪائنات شرمگاهه کي ڇپائڻ کي زينت ٻڌايو. اڄ اسان جا نوجوان نسل پنهنجي چهرن کي ظاهر ڪرڻ کي زينت سمجهن ٿا. پنهنجي سينن کي ظاهر ڪرڻ کي زينت سمجهن ٿا. الله اڪبر ڪبيرا دنيا وارو قرآن مقدس ۾ کوڙ آيتون اهڙيون به آهن جن آيتن ۾ رب ڪائنات پنهنجي محبوب صلي الله عليه وسلم جي گهر وارين کي انهن جي ڌيئرن کي سيد ڪائنات صلي الله عليه وسلم جي ڀيڻن کي رب ڪائنات تبليغ فرمايو ته توهان پردي کي اپنايو ته جنت لازم ٿئي. اڄ اسان ان کي ڳالهه کي نٿا سمجهون، ان جي ڪري بيحيائي عام ٿي وئي آهي. اما خاتون جنت تيار ٿي رهي آ. هيڏي مديني واري سائين فرمايو، عليء! تون شادي ڪرڻ آيو آن، مهر جمع ڪيو ٿي؟ مهر ڇا ڏيندين؟ حضرت علي سائين چوڻ لڳو، سائين مهر جي لاء ڪس ڪونهي، سائين زرهه ۽ تلوار ذوالفقار آ. اها تلوار ذوالفقار آ، جنهن تلوار ذوالفقار ۾ ٻه سيون هيون، ٻه رخ هيا. الله اڪبر ڪبيرا، اسان جو عقيدو آ، حضرت علي سائين توهان پنهنجو تلوار ذوالفقار کڻي ڪري جنگ جي مجمعي ۾ پهچي وڃي، مشرق مان ماڻهو اچن، مغرب مان ماڻهو اچن، شمال مان ماڻهو اچن، جنوب مان ماڻهو اچن. حضرت علي سائين پنهنجي ذوالفقار تلوار کي ائين ڦيرائيندو وڃي، ڪنهن مائي جي لال کي طاقت ڪونهي علي جي وار کي روڪي سگهي. اهو سهڻو علي ٿي. علي سائين چوڻ لڳو، مون سان هڪ زرهه آ ۽ هڪ تلوار آ، سائين چئو ته جنهن کي مان کپائي ڪري مهر جي لاء آهيان. مديني واري سائين فرمايو، عليء! تلوار کي رک هي تنهنجي زينت آ. تلوار کي رک هي جنگ جي زينت آ. علي! زرهه وڪڻي اچ ۽ مهر جمع. حضرت سهڻو علي، دلبر علي، پيارو علي، دل جو جان علي، اکين جو ٿانء علي، الله اڪبر ڪبيرا، دنيا وارو حضرت سهڻو علي بازار ۾ پهچي ويو، چئو سبحان الله، او دنيا وارو حضرت علي سائين عثمان جي دڪان تي پهچي ويو، چئو سبحان الله. ايڏو سهڻي علي کي شاعر مشورو ڏيڻ وارا شيخين ابوبڪر ۽ عمر. ۽ زرهه کي وڪڻڻ وڃي ٿو سهڻو علي عثمان جي دڪان تي. حضرت علي سائين حضرت علي سائين عثمان سائين جي دڪان تي پهتو. عثمان سائين سامهون بيٺو آ. علي سائين دڪان جي ٻاهرون سامهون بيٺو آ. علي سائين چوڻ لڳو، سارو واقعو بيان ڪيو. ابوبڪر مون کي مشورو ڏنو، عمر سائين مون کي مشورو ڏنو. مديني واري سائين جي مجلس ۾ مان پهچي ويم. سيد ڪائنات صلي الله عليه وسلم مون کي فرمايو، مهر جو بندوبست ڪر نه، مان مهر جي لاء زرهه کپائڻ آيو آهيان، عثمان جلدي زرهه وٺي ڪري مون کي مهر جي لاء پئسا ڏي. هي زرهه وٺ، ان جي قيمت مون کي ڏي، مان پنهنجي محبوب صلي الله عليه وسلم کي ان جي نياڻي کي مهر ۾ پنهنجو مهر ادا ڪيان. حضرت عثمان سائين توجه ڪر ڳالهه سمجهائڻ چاهيائين ٿو توجه ڪر حضرت عثمان سائين زرهه وٺي ڪري پئسا ڏنا حضرت علي سائين جن پئسا پنهنجي هٿ ۾ ورتا وري حضرت عثمان سائين زرهه واپس ڪيا. ڳالهه سمجهه ۾ نه آئي. اگر حضرت عثمان سائين کي زرهه واپس ڪرڻي هئي ته پئسا وٺڻ جو فائدو ڇا؟ پئسا ڇا جي لاء ورتا؟ اهو مسئلو سمجهو. عثمان سائين کي خبر هو علي شير خدا آ. عثمان سائين کي خبر هو علي غيرت وارو آ. علي جرئت وارو آ. حضرت علي سائين اهو گوارا نه ٿو ڪري عثمان سائين جو مهر ادا ڪري. حضرت علي سائين اهو غيرت وارو نوجوان آهي ان جي ڪري عثمان سائين علي سائين کان پهريان زرهه خريد ڪيو بعد ۾ زرهه تحفي جي لاء ڏنئي ته هاڻي زرهه خريد ڪيائين هاڻي پئسا علي سائين وٽ زرهه وارا اچي ويا هاڻي اهي پئسا پنهنجي علي سائين جا ذاتي پئسا ٿي ويا. هاڻي زرهه تحفي ۾ ملي ويو. هاڻي اهي علي سائين پنهنجو جيڪو آهي نه هي مهر ادا ڪرڻ جي لاء پنهنجي ذاتي پئسن مان مهر ادا ڪري علي سائين يعني ائين حضرت عثمان سائين کي خبر هو علي سائين غيرت وارو آ نه مان پئسا ڪران مفت ۾ ڏيان پئسا ڏيانس نه مان علي سائين کي دل ۾ پيدا ٿئي ته هي عثمان سائين مون کي غريب سمجهي ٿو نه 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 علي سائين علي سائين شان وارو مرتبي وارو هو دنيا وارن کي عثمان سائين علي جو مقام ٻڌائڻ پيو چاهي، او دنيا وارو مان عثمان به علي سان محبت ٿو ڪيان. توجه ڪر نه دنيا وارو، حضرت منهنجو سهڻو علي مديني واري سائين جي ڪچهري ۾ پهچي ويو، اتي پهچڻ وارو هو ته شيخين به پهچي ويا. سبحان الله ۾ سستي ڇو آ؟ ذرا محبت سان چئو ڙي علي وارا، اي علي جو شان ٻڌڻ وارا چئو سبحان الله. علي سان محبت ڪرڻ وارا چئو سبحان الله. علي جو تڪيو ڪلام ٿي چئو سبحان الله. حضرت علي سائين جڏهن به ڪو ڳالهه ٻڌندا ها چوندا سبحان الله. جو به ڪا شيء ڏسندا ها وڻندو هئس چئو سبحان الله. ڪا مٺائي ڏٺي مٺي چئو سبحان الله. اگر کجور ڏٺو چئو سبحان الله. حضرت علي سائين جيڪا به شيء ڏسندا ها انهي کي ڏسڻ سان کائڻ سان پيئڻ سان، گهمندي ڪا ڳالهه ٻڌڻ سان حضرت علي سائين جي زبان تي بي انتها سبحان الله جا الفاظ نڪرندا ها، چئو سبحان الله. حضرت علي سائين جڏهن پهتا ته اتي حضرت ابوبڪر صديق سهڻو عمر به پهچي ويو ته حضرت علي سائين سان ڪٺي عثمان به پهچي ويو. هاڻي شادي جي لاء گهڻا ماڻهو درڪار هوندا آهن؟ ٻڌايو؟ ٽي ماڻهو، هڪ قاصد هوندو آ، ٻه گواهه هوندا آهن يا نه؟ ائين آ نه؟ هڪ قاصد، ٻه گواهه. هاڻي نڪاح پڙهڻ وارو محمد رسول الله به موجود آ، چئو سبحان الله. قاصد حضرت عثمان موجود آ، چئو سبحان الله. شاهد ابوبڪر ۽ عمر به موجود هن، چئو سبحان الله. ڪائنات جي مهدار نبي، امام الانبياء، سيد الانبياء، شافع الانبياء، مهتاب الانبياء، محبوب ڪبرياء، سڀ چئو محمد رسول الله صلي الله عليه وسلم نڪاح پڙهڻ شروع ڪيو آ، قاصد حضرت عثمان سائين جي صورت ۾ حضرت علي سائين مهر ڏنو، حضرت ابوبڪر صديق، حضرت عمر سائين شاهد ٿي ڪري دنيا وارن کي ٻڌايو، عثمان به علي سائين سان محبت ڪندو آ، ابوبڪر به علي سائين سان محبت ڪندو آ، عمر سائين به علي سائين سان محبت ڪندو آ. الله اڪبر هاڻي شادي ٿي وئي هاڻي. گهر علي سائين کي پنهنجو ڪونهي. الله. ۽ بنگلن ۾ رهڻ وارو، ڪسٽر قورما کائڻ وارو، علي سائين جي محبت جا نعرا لڳائڻ وارو، توجه ڪر، توکي علي سائين جي گهراڻي، علي سائين جي شادي جو منظر ڏس، تون پنهنجي شادين ۾ وڏا وڏا سيٽ گهرائيندو آن، تون پنهنجي شادين ۾ وڏا وڏا شيون گهرائيندو آن، تون پنهنجي شادين ۾ وڏا وڏا وليما ڪندو آن، توجه ڪر، هي برڪت واري شادي، هي رحمت واري شادي، هي سٺو شادي، عزت وارو شادي، باعزت شادي، عظمت وارو شادي، سهڻو علي جي شادي. الله اڪبر حضرت علي سائين جي شادي ٿي واه. هڪ مشڪيزو مليو چمڙي جو سبحان الله. هڪ چٽائي ملي چئو سبحان الله جنهن ۾ ڏينهن جو اٺ کي چارو ڏيندا ها رات جو انهي ۾ سمهندا ها. هڪ ٺڪر جو هڪ مٽڪو مليو، انهي ۾ نبي حضرت علي سائين پاڻي پيندا ها. هڪ مشڪيزه ملي، جنهن ۾ حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها پاڻي ڀري ايندي هئي. خاتون جنت آ، جنهن جي باري ۾ مديني واري سائين فرمايو، توجه ڪر، قال النبي صلي الله تعالٰي عليه وبارڪ وسلم. سيدة النساء اهل الجنة فاطمه او دنيا وارو دنيا وارو جنت جي سڄي عورتن جو سردار منهنجي فاطمه زهرا هوندي. اها فاطمه اها فاطمة الزهرا جيڪا خاتون جنت هوندي جنت جي عورتن جي سردار هوندي مشڪيزي ۾ پاڻ ڀري پاڻي ڀري اچي ٿي. توجه ڪر هڪ واقعو بيان ڪيان. هڪ جڳ ۾ ڪجهه ڪنيزون. ڪجهه نوڪر اچي ويا نبي عليه الصلوة والسلام جي مجلس ۾. حضرت علي سائين چيائين فاطمه! ڪجهه ڪنيز، ڪجهه نوڪر، ڪجهه غلام آيا آهن مديني واري سائين وٽ. توهان وڃو مديني واري سائين وٽ، هڪ ٻانهي يا ڪو غلام گهري اچو. هن اٺ جي خدمت کان ۽ پاڻي ڀرڻ کان تنهنجي جان ڇٽي ويندي. الله اڪبر ڪبيرا توجه ڪرنا مديني واري سائين جي مجلس ۾ اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها اچي رهي آ او دنيا وارو مديني واري سائين پنهنجي مسند تي ويٺا ها اچانڪ اچانڪ حضرت فاطمه رضي الله تعالٰي عنها اچي رهي هئي مديني واري سائين جي نظر اما فاطمه تي پئي ته محمد رسول الله اتي بيٺا. او اسان کي مديني واري سائين ڌيئرن جي به عزت ڪرڻ سيکاري. ها اسان کي ڌيئرن جي عزت به مديني واري سائين سيکاري. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي مجلس ۾ آئي، مديني واري سائين پوء چوڻ لڳا، فرمائڻ لڳا، فاطمه او فاطمه خير ته آهي ڇا جي لاء آئي آن؟ اما فاطمة الزهراء پردي جي حالت ۾ مديني واري سائين سان يعني صحابه ويٺا ها، سيد ڪائنات صلي الله عليه وسلم پردي ۾ وڃي ڪري اما فاطمة الزهراء رضي الله تعالٰي سان ملاقات ڪئي، او فاطمه منهنجي لخت جگر، او منهنجي پياري، او منهنجي چاهتي ڪي ڌيء، ڇا جي لاء ايئن خير ته آهي؟ فاطمه چوڻ لڳي، سائين مان ٻڌو آهي، اما اتي آهي، سائين توهان وٽ ڪنيزا آيون آهن، سائين توهان وٽ غلام آيا آهن. سائين مون کي غلام کپي، هڪ ٻانهي کپي. سائين اسان کي ٻانهي ڏيو، سائين اسان کي غلام ڪو اگر اٿو ڏيو اسان کي. ته مديني واري سائين فرمايو، فاطمه مون وٽ ٻه شيون ٿي. غلام به آهي، ڪنيزه به آهي ۽ وظيفو به آهي. توجه ڪر تڙپي پئو چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا دنيا وارو مديني واري سائين فرمايو فاطمه مون وٽ ٻه شيون اٿي هڪ ته تون چوين ٿي ته ٻانهي يا غلام کپي اها به موجود آ ٻئي نمبر تي وظيفو به موجود ٿي توکي ٻانهي يا غلام کپي يا وظيفو کپي اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها چوڻ لڳي سائين مون کي ٻانهو نه کپي مون کي ٻانهي نه کپي مون کي وظيفو کپي. اسان هيون ها ڇا چئون ها جان ڇٽي بابا پاڻي ڪير ڀري ٻانهي کپي غلام کپي. الله اڪبر هي اهل بيت جو گهراڻو ٿي. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها کي جو وظيفو ڏنو، عطا ڪيائين مديني واري سائين اهو وظيفو توهان ۽ اسان فجر ۽ عصر جي نماز کان بعد دعا کان اڳ ۾ پڙهندا آهيون. ٻڌايائين. مديني واري سائين فرمايو، فاطمه! ان غلامن کان به وڌيڪ، ان ٻانهين کان وڌيڪ وظيفو توکي ٻڌايان. فاطمه تون وظيفي جي وظيفي جي درخواست ڪئي آهي. فاطمه مان توکي وظيفو ٿو ڏيان. مديني واري سائين فرمايو، فاطمه هر نماز کان بعد الله اڪبر ڪبيرا، فاطمه هر نماز کان بعد 33 مرتبه سبحان الله پڙھ، او فاطمه هر نماز کان بعد 35 مرتبه الحمدلله پڙھ، او فاطمه هر نماز کان بعد 34 مرتبه الله اڪبر پڙھ، دنيا ۽ مافيا کان بهتر آ. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها چوڻ لڳي، سائين اهو وظيفو مان تاحيات نه ڇڏندس. دنيا وارو اهو فاطمه وظيفه فاطمي جو اسان پڙهندا ويندا آهيون اهو منهنجي اما فاطمه هئي. دنيا وارو اسان جي شادين ۾ ڪيڏا ڪيڏا مسئلا ٿيندا آهن هي علي سائين جي شادي آ ڏسو ته سهي. گهر پنهنجو ڪونهي هڪ صحابي سڳورو انصاري صحابي آ اٿي بيٺو چوڻ لڳو سائين منهنجو گهر خالي آهي مان رات جي لاء علي سائين کي پنهنجو گهر مان ڏئي ٿو ڇڏان. علي سائين کي گهرڙو ملي ويو. توجه ڪرڻ دنيا وارو اهل بيت جو خاندان ڪيئن وڌيو آهي. حضرت علي سائين جي شادي کان بعد سڀن کان اول حضرت علي سائين پنهنجي گهر ۾ موجود ها. سيد ڪائنات صلي الله عليه وسلم مسجد نبوي ۾ موجود ها. حضرت علي سائين جي گهر ۾ هڪ چشمه چراغ، هڪ چشمه چراغ اهل بيت جي گهراڻي جو فرزند ارجمند حضرت حسن مجتبيٰ پيدا ٿي ويو. حضرت علي سائين جي شادي کان بعد هي سلسلو رهيو، اولاد جو سلسلو پيدا ٿيندو آ، حضرت حسن پيدا ٿيو. يعني حضرت علي سائين جي گهر ۾ ٻار پيدا ٿيو. اما فاطمه پڇا ڪيس، علي نالو ڇا رکيس ٿو؟ ام فاطمه چوڻ لڳي، اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها چوڻ لڳي، علي نالو ڇا رکيس ٿو؟ حضرت علي سائين چوڻ لڳو، فاطمه ان جو نالو مرحب، ان جو نالو مرحب ٿو رکان، ان جو نالو مان اهڙي انداز ۾ ٿو رکان، توجه ڪرنا، منهنجي محبوب صلي الله عليه وسلم جي سهڻي علي فرمايو، ان جو نالو مان جنگجو آهيان، ان جي ڪري ان جو نالو جنگجو هوندو. سبحان الله. الله اڪبر حضرت علي سائين جن نالو رکين مديني واري سائين کي خبر پيو ته حضرت علي سائين جي گهر ۾ فرزند ارجمند پيدا ٿيو آ ته حضرت علي سائين جي گهر ۾ حضرت محمد رسول الله احمد مجتبيٰ صلي الله عليه وسلم پهچي ويا. آخري ڳالهه، توجه ڪر، حضرت حسن کا بعد حضرت حسين ڪربلا پيدا ٿيا، دنيا وارو حضرت حسن حضرت حسن مجتبيٰ ۽ حضرت حسين ڪربلا جن قرآن مقدس جي فضيلت حضرت حسين ڪربلا اسان کي سيکاريو، آخري واقعو مان توهان جي سامهون بيان ڪري مان پنهنجي جڳهه وٺندس، الله سائين کا دعا رب سائين توهان سڀن جي هن اچڻ کي هن ٻڌڻ کي رب ڪائنات پنهنجي بارگاह عاليه ۾ قابل قبول مقبول فرمائي. آخر ۾ درود پڙهو ته ڳالهه ڪيون. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. عنوان آ اهل بيت ۽ فضيلت قرآن. هي فضيلت قرآن به اهل بيت جي گهراڻي اسان کي سيکاري. توجه ڪن حضرت حسن مجتبيٰ ٿو فرمائي، منجهند جو ٽيم هو مون ستو پيم قيلوله جي لاء، منهنجي ڀرسان منهنجو ڀاء حضرت حسين ڪربلا به ستو پيو هو، چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا حضرت حسن مجتبيٰ ٿو فرمائي، مان پنهنجي ڀاء کي قرآن پڙهندي ٻڌو، منهنجو ڀاء الف لام کان شروع ڪيو، بقره سورت ختم ٿي وئي، آل عمران سورت ختم ٿي وئي، سورت نساء ختم ٿي ويو، توجه ڪرنا، حضرت حسن مجتبيٰ دل ۾ سوچيو، منهنجو ڀاء جاڳ ۾ قرآن پڙهي رهيو هوندو، ڏسان ته سهي، حضرت حسن مجتبيٰ ٿو فرمائي. جڏهن مان پنهنجي ڀاء کي ڏٺو، منهنجو ڀاء قرآن ننڊ ۾ ٿو پڙهي. اهو ٿي قرآن جي فضيلت. حضرت حسين ڪربلا تخت دار تي به يعني ڪي. ڪربلا جي زريزه ڌرتي تي به قرآن جو ختمون ڪڍي. جيڪر رب ڪائنات ٿو فرمائي سورة بقره ۾، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة وري فرمائي ٿو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون او دنيا وارو جيڪي به ماڻهو جيڪي به صحابي جيڪي اهل بيت جي خاندان مان منهنجي رستي ۾ قتال ٿي ويا منهنجي رستي ۾ شهيد ٿي ويا انهن کي رب ٿو فرمائي توهان مئل نه چئو اهي زنده اٿو. اهي جنت ۾ کائي رهيا آهن پي رهيا آهن باغن ۾ گهمي رهيا آهن. الله سائين قدر و سائين عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. جيڪي معروضات مان توهان جي سامهون پيش ڪيس الله ڪريم پنهنجي بارگاھ ۾ قابل قبول و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ المبين.